يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. بني الإسلام على خمس، خمسة أركان في الدين، صوم وصلاة وزكاة، حج والشهادتين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك مۇسۇلمان بۇرادەرلىرىمىز، بۇ قېتىمقى دەرسكە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىز بايرام كۈنلىرىگە ئالاقىدار بولغان بەزى بىر مەسىلىلەر ئۈستىدە توختىلىمىز. ئالدىنقى دەرسىمىزدە بايرام نامىزىنىڭكى ئوقۇلۇش شەكلى ئۈستىدە توختالغانتۇق. ھازىر بۇ قېتىمقى دەرسىمىز ئەمدى بايرامغا ئالاقىدار بەزى بىر مەسىلىلەر بار. يەنى بايرامدا بايرامنى قانداق ئۆتكۈزىمىز، قانداق كىيىم-كېچەك كىيىمىز، قانداق ھالەتتە بېرىپ كېلىمىز، بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. بۇنىڭ ئۈستىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسلىرى بار. شۇ ھەدىسنىڭكى ئۈستىدە توختىلىمىز. بىز ئەمدى مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن، ئەسلىدە مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى مانا بايرىمى مانا ئىككى. ئىككى بايرامدىن ئىبارەت بولغان بۇ ئىككى خىل بايرام بار. بىرسى قۇربان ھېيت، ئىككىنچىسى روزا ھېيت بايرىمى. بۇ بايرام بىزگە بىر خۇشاللىق. ئەمدى بۇ خۇشاللىق نېمە ئۈچۈن خۇشاللىق بولىدۇ؟ مەسىلەن، روزا ھېيت بايرىمىنىڭكى بىزگە بايرام بولۇشىغا سەۋەب، مانا رامىزاندىن ئىبارەت بولغان بۇ پەرزنى 30 كۈن، يەنى بىر ئاي تولۇق بىر شەكىلدە مانا تۇتۇۋېلىشقا، ئادا قىلىشقا بىزچۇ ئۇنىڭغا مۇۋەپپەق بولدۇق. شۇ مۇۋەپپەق بولغاندىن كېيىن گەدىنىمىزگە پەرز بولغان بۇ پەرزنى مۇشۇنداق تىنچ-ئامان ئۆتكۈزۈۋالغانلىقىمىزغا بىنائەن خوشۇپ كېتىپ، شۇ خۇشاللىقنىڭكى يۈزىسىدىن ئاندىن كېيىن بىز ئۇ كۈنى بايرامچۇ قىلىمىز. يەنى بىزنىڭكى بايرىمىمىز بۇ. يەنى ئىبادەت شەكلىدە، يەنى ئاللاغا قىلىۋالغان مۇشۇ ئىبادىتىمىزنىڭكى شەكلىدە بىر بولىدىغان بىر خۇشاللىق بار. مانا شۇ خۇشاللىقنى ئىپادىلەش ئۈچۈن بولىدىغان بىر بايرام. ئەمدى ھەممىمىزگە مەلۇم، ھەر قانداق بىر مىللەت، ھەر قانداق بىر خەلق ياكى دۆلەتنىڭكى ئۆزىگە لايىق بىر بايرىمىچۇ بولىدۇ ئەمدى. شۇ مىللەت، شۇ خەلق ئۆزىنىڭكى شۇ بايرام نېمە ئىش بولغان بولسا، چوڭ بىر ئىشلار بولدى. مەسىلەن، دۆلىتى، مەسىلەن، مۇستەقىل بولدى ياكى چوڭ بىر ئىشلار بولدى، نامايىش بولدى، ئۇ چاغدا ئۇرۇش نېمە بولدى، ئۇنىڭ ئۈچۈن غەلىبە قىلغان بولدى ۋە ھاكازا ئىشلار بولدى. مانا شۇنى ئەسلەپ، شۇ ئىش پالانى كۈنى بولغانتى دەپ، شۇ بولغانلىقنى خۇشاللىقى بىلەن ئەسلەپ، ئۇنى ئىپادىلەش يۈزىسىدىن قىلىدىغان مۇشۇنداق بىر بايرامچۇ بولغان ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بىزنىڭكى ئەمدى ئىسلام دىنىدىكى بۇ روزا بايرىمى، قۇربان بايرىمىدىن ئىبارەت بولغان بۇ بايرام بىزگە نىسبەتەن ئاللا تائالا بىزگە پەرز قىلغان مۇشۇ پەرزنى مانا تولۇق بىر ئادا قىلغانلىقىمىز ئۈچۈن بۇ يۈزدە قىلىمىز. مەسىلەن، قۇربان ھېيتىدا مانا ئاللا تائالا بىزگە ھەجنى پەرز قىلغان. ھەجنى پەرز قىلغان بولغاندىن كېيىن بىز بارالمىساقمۇ، بىزنىڭكى بۇرادەرلىرىمىز شۇ ھەجگە بېرىپ، ئۇ يەردىكى ئىسلام دىنىنىڭكى بەش پەرزنىڭكى رۇكۇننىڭكى، بەش رۇكۇننىڭكى بىرسى بولغان ھەج رۇكۇنىنى ئۇ يەردە تىنچ-ئامان ئادا قىلىشقا مۇۋەپپەق بولغان. بۇ بىر خۇشاللىق. خۇشاللىق بولغاندىن كېيىن، بۇنىڭغا ئاساسەن بىزچۇ خۇشال بولۇپ بايرام قىلىمىز. ئىككىنچىسى ئاندىن كېيىن، مانا ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللا تائالا ئۆزىنىڭكى ئوغلىنى بوغۇزلاشقا، قۇربانلىق قىلىشقا بۇيرۇغان. ئاللا تائالا ئاندىن كېيىن بۇنى بۇيرۇغاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن بۇ قۇربانلىقنى ئاللا تائالا قوبۇل قىلىپ، بۇنىڭكى ئورنىغا مانا قوچقارنى، يەنى بىر ھايۋاناتنى بوغۇزلاشقا مانا ئاللا تائالا قوبۇل قىلغان. ئانداق بولغاندىن كېيىن، ئەگەردە شۇ پەرمان بويىچە ئاللا تائالانىڭكى مۇشۇ بالىلىرىڭنى قۇربانلىق قىل دېگەن ئاشۇ پەرمان بولۇۋەرگەن بولسا، بىزمۇ يەنە مۇسۇلمان، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دىنىغا، مانا مىللىتىگە ئېتىقاد قىلىدىغان بىر مىللەت كىشىسى بولغاندىن كېيىن، بىزمۇ يەنە بالا-ۋاقىلىرىمىزنى، بىزنىڭكى ئاتا-ئانىلىرىمىزنى، ھەتتاكى بىزنى مۇشۇنداق قۇربانلىق قىلىش ئۈچۈن مۇمكىن ئەمدى. ئەمدى ئاللا تائالا ئەمدى بۇنى قوبۇل قىلىپ، ئۇنىڭ ئورنىغا بۇ بالىۋاقىنى ئىنسان بىر-بىرسى بالىسى قىلسا بولمايدۇ دەپ، ئۇنىڭ ئورنىغا رەھمەت قىلىپ، ئاللا تائالا بىر ھايۋاننى، مانا ئاشۇنداق قۇربانلىق قىلىڭلار دەپ چۈشۈرۈپ بەرگەنلىكىنىڭ ئۆزىدىن، بۇ بىر خۇشاللىقنىڭكى مانا ئىپادىلەش يۈزىدىن بىز ئۇ كۈنى نېمە قىلىمىز؟ ئۇ كۈنى بايرامچۇ قىلىمىز. ئەمدى ئۇنداق بولغاندىكىن بىزنىڭكى بايرىمىمىز مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن ئىككىدىن ئىبارەت بولغان بايرام بولىدۇ ئەمدى. بىزنىڭكى، مەسىلەن، باشقا بايراملىرىمىز بار، مىللىي مۇنداق بىر بايرام. ئەگەردە بىزنىڭكى دۆلىتىمىز مۇستەقىل بولۇپ، بىر دۆلەت قۇرۇلۇپ قالغان بولسا، ئىسلامىي جۇمھۇرىيەت، بىز ئۇ چاغدا ئۇنى قۇرۇشقا بولىدۇ. چۈنكى بۇ ئىسلامىي جۇمھۇرىيەت قۇرۇش، دۆلەت دېگەن بۇ دىننىڭكى ئاساسىي بىر قىسمى. دۆلەت قۇرۇپ، دۆلەت بىلەن ياشاش، ئۇ دۆلەتنىڭ ئۆزى ئىسلامىي بىر دۆلەت بولۇش، ھاكىمىيەت ئىسلامىي بىر ھاكىمىيەت بولۇش دېگەندىن كېيىن، بۇنى ھەممە ئادەم شۇ بىر خۇشاللىق كۈنى شۇ بولغاندىن كېيىن بۇنى خۇشال بولۇپ، ئۇ چاغدا ئۇ قىلىشچۇ بولىدۇ. ئەمما بۇنىڭكى غەيرىي بولغان كۇپۇرنىڭكى، شىركنىڭكى ئەسىرى تۈس ئالغان، ئۇنىڭ مەنبەسى ئۇ بولغان بۇنداق بىر بايرام كۈنلەردە بىز مۇئمىن مۇسۇلمانلار ئۇنى بايرام قىلىدۇ دەپ، بايرام قىلىمىز دەپ، ئۇنىڭغا خۇشال بولۇپ، ھەۋۇ دەپ ئۇنداق قىلساقچۇ، بىز مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن بۇ توغرىچۇ ئەمەس. ئەمدى بۇنىڭ ئۈستىدە يەنە ئازراق ھازىر توختىلىمىز. ئەمدى بۇ بايرام كۈنى قىلىشقا تېگىشلىك بولغان ئىش قانداق قىلىدۇ بۇ ئادەم؟ مانا ئۆتكەنكى دەرسىمىز دېگەندەك، بۇ بايرام نامازلىرى، ئىككى ھېيت بايرام نامازلىرى، مانا ھىجرەتتىكى بىرىنچى يىلى پەرز بولغان، ئوقۇلغان بىر ناماز. بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا بىر قانچە ئىشلارنى قىلغان. بۇنىڭدا دەيدۇ ئەمدى، شۇ ھېيت كۈنى، بايرام ناماز كۈنى ئۇ ئادەم چىقىشتىن بۇرۇن مانا غۇسۇل قىلىشى، يۇيۇنۇشى، خۇشبۇي نەرسىنى كىيىشى ھەم ئۇ ئادەم كىيىمىنىڭكى ئەڭ چىرايلىق مۇشۇنداق بىر كىيىملەرنىچۇ كىيىشچۇ كېرەك. بۇ بايرام كۈنى بولغاندىن كېيىن، خۇشاللىق بولغاندىن كېيىن، بۇنى باشقا بىر ۋاقىتلاردىن پەرقلىق بىر ھالەتتىچۇ ئىپادىلەش ئۈچۈن مۇشۇ ئىشلارنىچۇ قىلىش كېرەك. نېمە ئۈچۈن؟ چۈنكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ھېيت بايرام، ھەر ھېيت بايرام كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى ئالاھىدە قىزىل بىر تونى بارتى. پەقەت بايرامدا كىيىدىغان، مۇشۇنى كىيەتتى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام شافىئىي رەھمەتۇللاھى ئەلەيھ رىۋايەت قىلغان بىر ھەدىس. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا يەنە بىر ھەدىسىدە، مانا ھەسەن سىبتتىن رىۋايەت قىلدى، دېدى بۇ زات، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىزنى ئىككى ھېيت بايرام كۈنلىرىدە مانا بىز تاپقان نەرسىنىڭ ئەڭ ياخشىسىنى كىيىشنى، ئەڭ ئوبدان ئەتىرنى، خۇش پۇراق نەرسە ئىشلىتىشىمىزنى، قۇربانلىق قىلىشقا كەلسە، قۇربانلىق قىلغان ۋاقتىمىزدا ئەڭ ئوبدان مېلىمىزنى قۇربانلىق قىلىشنى بۇيرۇيتتى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەم مانا قانداق قىلىش كېرەك؟ شۇ بايرام كۈنى ئۇ ئادەم كىيىمىنىڭكى ئەڭ چىرايلىقىنى، ئەتىرنىڭكى ئەڭ ئوبدان، شۇنداق ئوبدان پۇراپ تۇرغان ئەتىرنى مانا مۇشۇنداقچۇ ئىشلىتىشى ھەم ئۇ ئادەم مانا ئۇ كۈنى يۇيۇنۇپ، پاكىز بولۇپ چىقىشچۇ كېرەك. بۇنداق قىلىش مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلىشقا بۇيرۇغان بولغاندىن كېيىن، بۇ بىر نېمە ئۇ؟ سۈننەت. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭ ئۈچۈن دىققەت قىلىش كېرەك. ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ بايرام نامازلىرىنىڭكى ئۆزى پۈتۈن جامائەت يىغىلىدىغان بولغاندىن كېيىن بۇ نامازغا مانا ئۆيدىكى چوڭ، كىچىك، ئەر، ئايال ھەممە كىشىچۇ چىقىش كېرەك. بۇنىڭ ئۈچۈن دىققەت قىلىشىمىز كېرەك. چۈنكى ئەمدى ئۇممۇ ئەتىيە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى رىۋايەت قىلغان بىر ھەدىسى بار. شۇ ئايال شۇنداق دەيدۇ. مانا بىز، مانا قىزلارنى ۋە ھەيز كۆرگەن، مەيلى كىچىك قىز، چوڭ قىز، ھەممە كىشىلەرنى، ئاياللارنى ئاشۇ ئىككى ھېيت نامىزىغا چىقىپ، مانا ئاشۇ ھېيت نامىزىدىكى بولغان ياخشىلىق ئىشقا ھازىر بولۇشقا مانا بىز بۇيرۇلۇتتۇق. مانا مۇسۇلمانلارنىڭكى دەۋىتىگە ھازىر بولۇشقا مۇشۇنداق بۇيرۇلۇتتۇق دېگەن مانا بىر ھەدىسى بار. لېكىن ھەيزدار ئاياللار ئۇ چاغدا ئۇ ناماز ئوقۇيدىغان يەرگە بېرىپ نامازچۇ ئوقۇمايدۇ. ئۇلار ئايرىم بىر يەردە تۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن باشقىلىرى ئەگەر شۇ سەپنىڭكى ئاخىرى تۇرۇپ ناماز ئوقۇسىچۇ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدا ئەمدى ئۇ كىشىلەرنىڭكى مەيلى چوڭ قىز بولامدۇ، كىچىك قىز بولامدۇ، ئايالى بولامدۇ، ھەممە ئادەمنىڭكى ئاشۇ يەرگىچۇ چىقىشى كېرەك. مانا ئۇ يەرگە چىققان ۋاقتىمىزدا مۇسۇلمانلارنىڭكى سانىنىڭكى قانچە ئىكەنلىكىنى مانا كۇپۇرلارغا كۆرسىتىپچۇ قويۇش كېرەك. ئانداق بولغاندىن كېيىن بۇ خۇشاللىق ھەممىسىگە ئورتاقلىشىدىغان بىر خۇشاللىق بولغاندىن كېيىن، ھەممىسى ئورتاق بولىدىغان بىر خۇشاللىق بولغاندىن كېيىن، بۇ خۇشاللىقنىڭكى مەنىۋىيىتىنى ئۇ يەرگە چىقىپ ئۇلارمۇچۇ ئىپادىسى، ئۇ ئىپادىسىنى ئۇلارچۇ چىقىشىچۇ كېرەك. يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا شۇنداق دەيدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئىككى ھېيت بايرام نامىزىدا ئۆزىنىڭ قىزلىرىنى، ئۆزىنىڭكى ئاياللىرىنىمۇ ناماز ئوقۇيدىغان يەرگە ئەچىقتى، چىقىرتتى دېگەن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا ھەدىسى بار. مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى يەنە بىر ھەدىسىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مانا قۇربان ھېيت ياكى مانا روزا ھېيت نامىزىدا مەن بىللە چىقتىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇدى. ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن ئەر كىشىلەرگە خۇتبە ئوقۇدى. ئەر كىشىلەر خۇتبە ئوقۇپ بولغاندىن كېيىن، ئانىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللار جامائىتىگە كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئاياللارغا ۋەز-نەسىھەت ئېيتتى. ئۇلارنى سەدىقە قىلىشقا بۇيرۇغانتى دېگەن ھەدىسى بار. بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان. شۇنىڭ ئۈچۈن بۇ بايرام نامازلىرىغا ئاياللارمۇ تولۇق بىر شەكىلدە چىقىشى، مانا ئەگەر ئۇ ئىمام ئاخۇنۇمنىڭكى ياكى خېتىپ ئاخۇنۇمنىڭكى ئاۋازى يەتمەيدىغان ئىش بولسا، ئىمكان بولسا ئاياللار جامائىتىگە قېشىغا بېرىپ، ئەگەر تولۇق، يەنى ئورۇنداش ئىمكانىيىتى بولسا، ئۇ يەرگە بېرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق قىلغان بولغاندىن كېيىن، ئۇلارغا ئايرىم بىر تەبلىغ نەسىھەتچۇ قىلىشچۇ كېرەك. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى قىلدى دېگەن بولغاندىن كېيىن بۇنىچۇ قىلىش كېرەك. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ بايرام كۈنى نامازغا بېرىپ كەلدۇق. بېرىپ كەلگەن ۋاقىت ئۆزىدە نامازغا بارغان ۋاقىتتا بىر يول بىلەن كەلگەن بولساق، نامازغا قايتقان ۋاقىتتا شۇ يول بىلەن قايتىپ كەلمەي ئۆيىمىزگە، باشقا بىر يول بىلەن مۇنداق بىرچۇ كېلىشچۇ كېرەك. بۇ بىر سۈننەت، مۇستەھەب. نېمە ئۈچۈن دېسە، جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ھەدىسىدە شۇنداق دەيدىكى، بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھېيت كۈنى، مانا بايرام كۈنىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا كەلگەن ۋاقتى يولنى ئۆزگەرتتى. بېرىپ كېلىشتە. بارسا بىر يول بىلەن كەلسە، كەلگەن ۋاقتى ئۆزىدە يەنە بىر يول بىلەن كېلىتتى دېگەن مانا مۇشۇ جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ھەدىسى بار. شۇنىڭ ئۈچۈن مانا بىز بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر يول بىلەن كەلسەك، كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئىمكان بولسا، يەنە بىر يول بىلەن مۇنداق قايتىپ كېلىشچۇ كېرەك. بۇ بىز ئۈچۈن نېمە ئۇ؟ مۇستەھەب، يەنى سۈننەت دەرىجىلىك بىر ئىش. ئەمدى بايرام كۈنى خۇشاللىق بىر كۈن. خۇشاللىق بىر كۈن بولغانلىقى ئۈچۈن قانداق قىلىشىمىز كېرەك؟ خۇشاللىق كۈنىدە ئاللانىڭكى زىكرىنى، مانا ئۇنى ئەسلىمەي، خالىس ئويۇن تاماشا بىلەن قىلىنغان بىر ھالەت بولسا، بۇ ئىسلام دىنىنىڭ روھىغىچۇ ئۇيغۇن ئەمەس. شۇنىڭ ئۈچۈن شۇ كۈنىدە مانا بايرام نامىزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەكىتكەن. بەكىتىپ، ئۇنىڭغا ئاللانىڭ زىكرى ئۇنىڭغىچۇ ئارىلاشسۇن دەپ. ئانداق بولغاندىكىن، بايرام بولۇشتا ئەسلى ئۇ ئىنسانلار ئۆزى خۇشال بولىدىغان، كۆڭلى تەلەپ قىلغان، ئوبدان بىر خۇشال بولغان نەرسىنىچۇ قىلىدۇ ئەمدى. قان بولغاندىكىن، بۇنىڭغىچۇ دىققەتچۇ قىلىش كېرەك. شۇنىڭ ئۈچۈن بۇ كۈنلەردە، مەسىلەن، ئويۇن تاماشا، مەسىلەن، نەغمە ناۋا دېگەنلىدەك بۇنداق بىر نەرسىنى قىسمەن جەھەتتە، مانا ھارامغا ئارىلىشىپ قالمىغان بىر جەھەتتە بۇنى قىلساقچۇ بولىدۇ. مانا نېمە ئۈچۈن بۇنداق دەيدۇ دېسە، بۇ كۈن ئەمدى خۇشال بولغاندىن كېيىن ئۇ ئادەم خۇشاللىق بىلەن ئۆزىنىڭكى چارچاپ كەتكەن بەدەنلىرى ۋە روھىنى شادلاندۇرىدىغان گەپ. راۋاج، يەنى بۇنى ھەرىكەتلەندۈرىدىغان گەپ. بۇنىڭ ئۈچۈن دىققەت قىلىش كېرەك. بۇ ھەقتە مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بىر ھەدىسى بار. ئەنەس رەزىياللاھۇ تائالا شۇنداق دەيدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مەككىدىن مەدىنىگە كەلگەن ۋاقتى ئۆزىدە، مەدىنىگە كەلدى دەيدۇ، ھىجرەت قىلىپ. كەلگەن ۋاقتى ئۆزىدە مەدىنە مۇنەۋۋەرىدىكى كىشىلەرنىڭكى، يەنى يەسرىب دەيدۇ ئۇ چاغدىكى، يەنى بۇ كىشىلەرنىڭكى ئىككى بايرىمى بارتى. يىلدا ئۆتكۈزگەن ئىككى بايرىمى بارتى. ئىككى بايرىم بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغدا دېدى. ئىككى بايرىم بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، نېمە ئىككى كۈن بۇ، بۇ ئىككى بايرام، نېمە بايرام دېگەندىكىن، يا رەسۇلاللا، بىز جاھىلىيەت دەۋرىدە، كۇپۇرلۇق دەۋرىدە مانا مۇشۇ ئىككى كۈندە بىز بايرام قىلاتتۇق. شۇ بايرامنىمۇ شۇ چاغدا قىلغان بولغاندىكىن ھازىر يەنە بىز قىلىۋاتىمىز، دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، قد أبدلك الله بهما خيرا منها يوم الفطر والأضحى. ئاللا تائالا سىلى جاھىلىيەت، كۇپۇر دەۋرىدە قىلىدىغان بۇ بايرىمىنىڭكى ئورنىغا ئاللا تائالا ياخشى بولغان ئىككى دانە بىر بايرامنى شۇ تېگىشتۈرۈپ بەردى. ئۇ قاۋۇ؟ بىرسى روزا بايرىمى، ئىككىنچىسى قۇربان ھېيت بايرىمى. بۇ ئىككى بايرامنى شۇ كۇپۇر دەۋرىدە ئوينايدىغان، قىلىدىغان مۇشۇ ئىككىنىچۇ ئالماشتۇرۇپ بەردى دېگەنچۇ رىۋايەت بار. بۇنىڭغا ئاساسەن بىز مانا كۇپۇرنىڭكى بايرىمىنى، كۇپۇرغا ئەگىشىپ نېمە قىلىدىغان بۇنداق بىر بايرامنى بىزنىڭ بايرىمىمىز دەپ قىلىۋالساق توغرىچۇ بولمايدۇ ئەمدى. كۇپۇر دەۋرى، مەسىلەن، بىزنىڭكى مىللىي دەپ كەلسۇن، ياكى بولمايدۇ غەيرىي مىللەت بولغان كۇپۇر مىللەتنىڭكى بايرىمى كۈنىدە بىزمۇ ۋاي بايرام قىلدۇق دەپ، قوش بولىمىز دەپ، ھا ھا دەپ، مانا بايرام شەكلىدە خۇشاللىقنى ئىپادىلەيدىغان تاشقىرى ۋە ئىچكىرى، ئىچكى بىر نېمىمىزدە بۇنىڭ ئىپادىسى كۆرۈنۈپ قالسىچۇ بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن بۇ يەردە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىگە كەلگەن ۋاقتىدا مەدىنىدىكى كىشىلەرنىڭ، يەنى مۇسۇلمان بولۇشتىكى ئالدىدىكى كىشىلەرنىڭكى، مانا جاھىلىيەت دەۋرىدە ئىككى دانە بايرىمى بولغان. دەپ ئاندىن ئاللا تائالا، ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي بوپتۇ دېمەي، بۇنىڭ ئورنىغا ئاللا تائالا ئىككى دانە بايرامنى تېگىشتۈرۈپ بەردى. شۇ كۈنى سىلەر بايرام قىلىڭلار دېگەن. ئۇنداق بولغاندىن كېيىن بىز ئەمدى ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولىدىكەنمىز. بىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۈممىتى بولىدىكەنمىز. بۇنىڭغا لايىق بىزنىڭكى بايرىمىمىز ئىككى بولىدۇ. بىرسى قۇربان ھېيت بايرىمى، يەنە بىرسى مانا روزا ھېيتچۇ بايرىمى. بۇنىڭدىن باشقا بىر بايرام يوق. ئەمما بۇنىڭدىن باشقا بىر بايرام بولۇپ قالغان بولسا، مەسىلەن، چوڭ بىر ئىسلامىي بىر تەرەپتىن بىر ياخشىلىق بىر كۈنلەر بوپتۇ. ئۇنىڭدا قۇرئان ھەدىسنىڭ ئاساسىچۇ باركەن. ھەم بىز مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن بىر دۆلەت، ئىسلامىي بىر دۆلەت قۇرۇلۇپ كەپتۇ. مەسىلەن، ئۇنىڭدا، مەسىلەن، قۇرئان ئوقۇيدىغان، زىكىر تەسبىھ ئېيتىلغان مۇنداق بىر شەكىلدىكى بايرام بولغان بولسا، بىز ئۇ چاغدا ئۇ بايرامنى بايرام دەپ، مانا خۇشاللىق ھالەتتە بالىلىرىمىزغا چىرايلىق كىيىمنى كىيدۈرۈپ، ژۇپ تاراپ، ئاشۇ ھەممە نەرسە پاكىز قىلىپچۇ، ئاشۇنداق خۇشاللىق ھالەتنى قىلىپ، ئويۇن تاماشا ئويناڭلار دەپ، مۇنىچۇ قىلىمىز. ئەمما بۇ بايرامدىن باشقا كۇپۇرنىڭكى بايرىمىنى دوراپ، مەيلى ئۇ ئىسىمدىكى، مەيلى بۇ ئىسىمدىكى ياكى ئۇنداق بىر بايرام بولسۇن، ئەگەر سىز قولىڭىزنى يۈرەكنىڭ ئىچىگە قويۇپ بېقىشىڭىز كېرەك. سىز ھەقىقىي مۇئمىن مۇسۇلمان دېسىڭىز، شۇ مۇئمىن مۇسۇلمانلىققا لايىق مۇشۇ ئىككى بايرامدا بايرام بولۇشتا بۇنى شۇ تەبرىكلىشىڭىز كېرەك. بۇنىڭكى غەيرىي بولغان مەيلى قانداق بايرام بولۇشىدىن قەتئىينەزەر، بۇنى قەتئىيچۇ بارماسلىقىڭىزچۇ كېرەك. مانا، ئەمدى بۇ كۈنلەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ قىلدى ئەمدى. مۇشۇنداق قىلغان بولغاندىن كېيىن، مانا، بۇ كۈندە ئاللا تائالا ئىككى بايرامنى تېگىشتۈرۈپ بەردى دېدى. بۇ كۈندە، مەسىلەن، ئۇسسۇل ئويناش، مەسىلەن، ئازراق بولسىمۇ بىر ھارام بولمىغان بىر شەكىلدىكى ناخشا، مۇزىك دېگەنلىدەك قىسمەن مەنئى قىلمىغان بىر نەرسىنى قىلىشقا بولامدۇ؟ بولىدۇ. نېمىشقا؟ مېنىڭدە ئايشە رەزىياللاھۇ تائالا شۇنداق دەيدۇ. إن الحبشة كانوا يلعبون عند رسول الله صلى الله عليه وسلم في يوم عيد، فاطلعت في من فوق عاتقه فتأتأ لي منكبيه، فجعلت أنظر إليهم من فوق عاتقه حتى شبعت ثم انصرفت. رواه أحمد والبخاري ومسلم. ئايشە رەزىياللاھۇ تائالا شۇنداق دەيدۇ. ھەبىشىلەر، يەنى قارا تەنلىكلەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قېشىدا ئوينايتتى بايرام كۈنى دەيدۇ. يەنى مۇشۇ قارا تەنلىكلەر بايرام كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھۇزۇرىدا مۇشۇنداق ئۆزىنىڭكى ئۇسسۇل ۋە ھاكازا ھەرىكەتلىرىنى ئوينايتتى. ئوينىغاندىن كېيىن مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دۈمبىسىنىڭكى ئارقىسىدىن مەن ئۇلارغا قارايتتىم. قارىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاي كۆرۈۋېلىڭ دەپ ئۆزىنىڭكى دۈمبىسىنى پەسچۇ قىلىپ بەردى. پەس قىلىپ بەرگەندىن كېيىن مەن ئۇلارغا قارايتتىم، شۇنداق تاماشىسىنى كۆرۈپ، ھەتتاكى مەن تويتۇم، ۋاي بولدى دەيتتىم، ئاندىن كېيىن قايتىپ كېتىتتىم دېگەن، مانا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئانھانىڭكى، مانا ئىمام بۇخارىي، مۇسلىم ۋە ئۇنىڭدىن باشقا ئىمام ئەھمەد رىۋايەت قىلغان بىر ھەدىس. بۇ ھەدىس بۇ. يەنە بىر ھەدىستە ئائىشەمنىڭكى رىۋايەت قىلغان بىر ھەدىس شۇنداق دەيدۇ: دخل علينا أبو بكر في يوم عيد وعندنا جاريتان يذكران يوم بعاث يوم قتل فيه صناديد الأوس والخزرج. فقال أبو بكر: عباد الله، أمزمار الشيطان؟ قالها ثلاثا. فقال رسول الله صلى الله عليه وسلم: يا أبا بكر، إن لكل قوم عيدا وإن اليوم عيدنا. ولفظ رواه البخاري. ئائىشە رەزىياللاھۇ تائالا شۇنداق دەيدۇ: بىزنىڭ ئۈستىمىزگە بايرام كۈنى مانا ئەبۇ بەكرچۇ كىردى. بىزنىڭ كىرىپ قالدى بايرام كۈنى. بايرام كۈنى قالغاندا بىزنىڭكى قېشىمىزدا ئىككى بىر دېدەك ئايال بارتى. ئىككى دېدەك ئايال مانا بۇئاس كۈندىكى بولغان ۋەقەنى ئەسلەپ ناخشا ئېيتىۋاتىدۇ دەيدۇ. ناخشا ئېيتىۋاتىدۇ. مانا شۇ كۈنلەردە مانا ئەۋس ۋە خەزرەجدىن ئىبارەت بولغان ئىككى قەبىلىنىڭ كاتتىلىرى ناھايىتى جىق ئۆلۈپ كەتكەن. بۇ ئەمدى شۇ مەدىنەمدە پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىشتىن بۇرۇن مەدىنەمدە داۋاملىق خەزرەج بىلەن ئەۋس قەبىلىسى ئۇرۇشۇپ تۇرۇپتۇ ئەمدى. ئۇرۇشۇش 70 يىلغا نەچچىگە داۋام قىلغان. شۇ جەرياندا بۇئاس كۈنى دەپ بىر كۈن بولغان، ئۇرۇش كۈنى بولغان. بۇ كۈنلەردە مانا ئىككى تەرەپتە ناھايىتى جىق ئادەم ئۆلۈپ كەتكەن. مانا شۇ ۋەقەنى ئەسلەپ، بايرام كۈنى ئىككى دانە جارىيە، يەنى ئىككى دانە دېدەك مۇشۇنداق ناخشا ئوقۇۋاتىتتى. بۇ چاغنىڭ ئۆزىدە ئەبۇ بەكرى كىرىپ قالدى دەيدۇ. ئەبۇ بەكرى كىرىپ قېلىپ، ئەمدى ئەبۇ بەكرى دېدىكى، ئەي ئاللانىڭ بەندىلىرى، بۇ شەيتاننىڭكى نەيلىرىمۇ بۇ؟ بۇ نېمە ۋارقىراپ، جارقىراپ بۇ يەردە يۈرىدۇ بۇ خوتۇنلار؟ دېدى. دېگەندىكى بۇ گەپنى ئەبۇ بەكرى ئۈچ قاتا دېدى. ئۈچ قاتا دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، يا ئەبا بەكىر، ھەر قەۋم ئۈچۈن، ھەر بىر مىللەت خەلقنىڭ بىر بايرام كۈنى بار. ئانداق بولغاندىن كېيىن بۈگۈن بىزنىڭكى بايرام كۈنىمىز. ئانداق بولغاندىن كېيىن بۇ ناخشا ئېيتىپ، ھاكازا ئوينىۋالسۇن، راھەتلەنسۇن، دېدى ئەمدى. يەنە بىر ھەدىستە ئەمدى ئىمام بۇخارىينىڭكى لەپزىسى شۇ. شۇنداق دەيدۇ ئايشە. مېنىڭ ئۈستۈمگە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنىڭ قېشىمغا كىرىپ قالدى. مېنىڭ قېشىمدا مانا بۇئاس كۈنىنى ئەسلەپ ئاشۇنداق ناخشا ئېيتىۋاتقان ئىككى دانە جارىيە بارتى دەيدۇ. ئىككى دانە ئايال بارتى، دېدەك ئايال، ناخشا ئېيتىدىغان. بۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىپ قالدى. كىرىپ قېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەرھال بېرىپ ياتتى. ئۆزىنىڭ يۈزىنى باشقا تەرەپكە قارىۋالدى. ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكرى كىردى. ئەبۇ بەكرى مېنى ئاشۇ ئۈستۈرۈپ، سەن نېمە قىلغىنىڭ قىلىڭ، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھۇزۇرىدا مۇشۇنداق ناخشا ئېيتىپ تۇرساڭ بولامدۇ؟ دېدى. دەپ ئاندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا دېدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھۇزۇرىدا شەيتاننىڭكى نەيلىرىنى مۇشۇنداق ۋارقىرىتىپ، جارقىرىتىپ قىلامسەن؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەبۇ بەكرى مېنى دەشكۈرلىدى. دەشكۈرلەپ، دەشكۈرلىگەندىن كېيىن، مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنى ئالدىنى قىلىپ، دەھۇما، قويۇۋەتتى ئەبۇ بەكرى، دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى نېمە قىلغان ۋاقىت ئۆزىدە مەن ئىككىسىنى شۇنداق ھاجى قاراپ قالغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مەن ئىككىسىگە كۆز ئىشارەت قىلىۋىدىم. بۇلار ئاندىن كېيىن چىقىپ كەتتى. چىقىپ كەتكەندىن كېيىن، بۇلار چىقىپ كەتتى دەيدۇ ئەمدى. مانا شۇ ھېيت بايرام كۈنى دەيدۇ ئەمدى. مانا شۇ قارا تەنلىكلەر، مانا داپا دۇمباق، مۇشۇنداق نەرسە بىلەن ئوينايدىغان بىر كۈن ئىدى. مانا نەيزىنى ئېتىشىپ، دۇمباقلىرىنى ئۇرۇشۇپ، مۇشۇنداق ۋارقىرىشىپ، جارقىرىشىپ، ناخشا ئېيتىشىپ، مۇشۇنداق چوق قىلاتتى. مەن بۇ ئىشتىن مۇشۇنداق سورايتتىم. سوراپ، نېمە قىلسا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ، سىز بۇ قاراشنى ياخشى كۆرەمسىز؟ كۆرگىڭىز كېلىۋاتامدۇ؟ دېدى. دېگەندىن كېيىن بەس دېدىم مەن، يا رەسۇلاللا، مەن كۆرگۈم كېلىۋاتىدۇ دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئۆزىنىڭ ئارقىسىغا تۇرغۇزۇپ، مانا مەن ئاۋاياتتىكى دېگەن ھەدىستەك ئۆزىنىڭكى دۈمبىسىگە مېنىڭ مەڭزىمنى قويدۇم. پەيغەمبەر ئەلەيھىسسالام بەكرەك كۆرۈۋېلىڭ دەپ، مېنى ھەتتا ئۆزىنىڭكى دۈمبىسىنى پەس قىلىپ بەردى، مەن قارىدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغدا دەيدىكى، دۇنەكۇم يا بەنى ئەرفەدە. دۇنەكۇم يا بەنى ئەرفەدە دەپ مۇشتاقچۇ دەيتتى. يەنى بەنى ئەرفەدە دېگەن ئەسلى قارا تەنلىكلەرنىڭ ئوغۇللىرى دېگەن گەپ. ۋاي، ئۆزۈڭ تاز ئوبدان ئويناڭلار، تاز شۇ ئوبدان ئىش قىلىڭلار، تاز ئوبدان بىر ئويناڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق دەيتتى. ھەتتا مەن مۇشۇنى كۆرۈپ زېرىكىپ كەتتىم. زېرىكىپ كەتكەن ۋاقىتتا ئەمدى يەت بولدىمۇ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ھە، بولدى دېدىم. شۇنىڭ بىلەن ئەمدى كېتىڭ دېدى، ماقۇل دەپ كەتتىم دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ كۈنلەردە مەلۇم دەرىجىدە ئۇنىڭغا بىر ھارام، بىر نەرسە ئارىلىشىپ قالمىغان ئاساستا، مانا ئازراق بولسىمۇ، ئەگەر شۇ ئىشنى قىلىمىز دەيدىغانلار بولسا، نورمال بىر شەكىلدە ئۇنىڭغا ھەرگىز بىر ھارام نەرسە ئارىلىشىپ قېلىشى قەتئىي بولمايدۇ. ئەر-ئايال ئارىلىشىپ، مۇنداق بىر ھاۋۇ جاۋۇ قىلىشقا، مەسىلەن، ئۇنداق بىر ئاياللارنى ئەچىق ئۇسسۇل ئوينىتىپ ھاكازا قىلىشقا بۇ قەتئىي بولمايدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا ئۇ ناخشىنىڭكى ئۆزى شەھۋەت قوزغايدىغان، مانا ئىسلام دىنىنىڭكى روھىغا زىت بولىدىغان بۇنداق بىر مەزمۇندىكى ناخشىنى ئاڭلاشقا بولمايدۇ. ئۇنىڭغا غەيرىي بولغان، مەسىلەن، ئىلاھىيات ۋە ھاكازا ئىسلام دىنى كۈيلەيدىغان ۋە ھاكازا ناخشا بولۇپ قالغان بولسا، مانا ئۇ بىزنىڭكى بايرام كۈنلىرىمىز بولغاندىكىن، شۇ ئارقىلىق، مانا ئورتىدا ئاياللار ئاياللار بويىچە، ئەرلەر ئەرلەر بويىچە ئارىلاشماي، مۇشۇنداق بىر ئىش قىلسا، بۇنىڭدا مانا بۇ ھەدىسچۇ بار. بۇ ئەمدى چېكىدىن ئېشىپ كەتمەسلىك كېرەك. ھارام دەرىجىگە، مەكرۇھ دەرىجىگە بېرىپچۇ قالماسلىقچۇ كېرەك. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بايرام كۈنى مۇشۇنداق كۈن. ئەمدى بايرام كۈنىنىڭكى يەنە بىرسى ئەمدى بىر قۇربان ھېيت بايرىمى كۈنى بار. قۇربان ھېيت بايرام كۈنلىرى ناھايىتى بىر ئۇلۇغ بىر كۈن. بۇ ئۇلۇغ بىر كۈن. بۇ ئۇلۇغ كۈن مۇشۇ زىلھىججىنىڭكى 10-كۈنى ناھايىتى بىر ئۇلۇغ كۈن. بۇ ئۇلۇغ كۈندە بىز ئالاھىدە ئەھمىيەتچۇ بېرىشىمىز كېرەك. بۇ ئۇلۇغ كۈندە مانا ئالاھىدە مانا بىر سۈرە بار، ۋەلفەجرى ۋەلەيالىن ئەشرىن دەپ. مانا ۋەلەيالىن ئەشرىن دېگەندە شۇ زىلھىججىنىڭكى 10-كۈنى دەپ تەپسىر قىلىدۇ كۆپىنچە ئالىملىرىمىز. ئانداق بولغاندىكىن شۇ زىلھىججىنىڭكى شۇ بىرىنچى كۈندىن باشلاپ 10-كۈنگىچە بولغان ئارىلىقتىكى كۈن ئالاھىدە ئۇلۇغ بىر كۈن. بۇ كۈننىڭكى قەدىر-قىممىتىنى، ئەھمىيىتىنى بىلىپ، بىز شۇ كۈنى ئىبادەت، زىكىر، تەسبىھ، ياخشى ئىشلارنى جىقچۇ قىلىۋېلىشىمىزچۇ كېرەك. نېمە ئۈچۈن؟ مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىس شۇنداق دەيدۇ. دېدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ما مىن ئەييامىن ئەل ئەمەلۇ سالىھۇ ئەھەببە ئىلەللاھ ئەززە ۋە جەللە مىن ھازىھىل ئەييام. قالۇ يا رەسۇلاللاھ، ۋەلەل جىھاد فى سەبىلىللاھ؟ قالە ۋەلەل جىھاد فى سەبىلىللاھ ئىللا رەجۇلۇن خەرەجە بىنەفسىھى ۋە مالىھى سۇممە لەم يەرجىئ بىشەيئىن مىن زالىك. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېدى. مانا كۈنلەرنىڭ ئىچىدىن، مانا ياخشى ئىش قىلىش ئاللا تائالاغا، مانا كۈنلەرنىڭ ئىچىدىن ھېچقانداق بىر ياخشى كۈن، مۇشۇ 10 كۈندىنمۇ ياخشى بىر كۈن يوق. مۇشۇ 10 كۈندىكى ئىچىدە قىلىنىدىغان ياخشى ئىشتىنمۇ باشقا ئوبدانراق بىر ياخشى كۈنچۇ يوق. مانا مۇشۇ 10 كۈننىڭ ئىچىدە قىلغان ئىش بەك يۇقىرى، بەك ياخشى بولىدۇ، دېدى. دېگەندىكى شۇ چاغدا ساھابىلەر دېدىكى، يا رەسۇلاللا، مانا ئاللا يولىدا قىلغان جىھادچۇ؟ ئاللا يولىدا جىھاد قىلساقمۇ، بۇنىڭدىنمۇ ياخشىمۇ ئۇ كۈن؟ دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەلەل جىھادە فى سەبىلىللا. ئاللا يولىدا قىلغان جىھادمۇ مانا ئۇ كۈندە قىلغان ياخشىلىققا يېتەلمەيدۇ. مەگەرلا بولۇپ قالسا، ئۇ ئادەم ئۆز بىۋاسىتە جىھاد مەيدانىغا چىقىپتۇ. ئۆز بىۋاسىتە چىقىپتۇ، مېلى بىلەن چىقىپتۇ. ئۇ ئادەم شۇ يەردە ھېچقانداق بىر نەرسە قايتماپتۇ. جېنى بىلەن ياكى مېلى بىلەن قايتماي شۇ شېھىت بولۇپ كېتىپتۇ. شېھىت بولۇپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ شېھىت بولۇش دېگەن ئۇ ھېچقانداق بىر نەرسە ئۇنىڭغا توغرا كەلمەيدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا مانا ئىش شۇ 10 كۈندە قىلغان ئىشقا توغرىچۇ كەلمەيدۇ دېگەن. ئانداق بولغاندىكىن بىز بۇ كۈننىڭكى ئەھمىيىتىنى، قەدىر-قىممىتىنى ئوبدانچۇ بىلىشىمىزچۇ كېرەك. يەنە بىر ھەدىستە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلغان بىر ھەدىسى بار. ما مىن ئەييامىن ئەئزەمۇ ئىندەللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ۋە لا ئەھەببۇ ئىلەللاھى ئەل ئەمەل فىھىننە مىن ھازىھىل ئەييامىل ئەشر. فەئەكسىرۇ فىھىننە مىنەت تەھلىل ۋەت تەكبىر ۋەت تەھمىد. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا شۇنداق دەيدۇ. دېدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللانىڭكى دەرگاھىدا مۇشۇ 10 كۈندىنمۇ ناھايىتى كاتتا ئۇلۇغ بولغان بىر 10 كۈنچۇ يوق. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ 10 كۈننىڭ ئىچىدە ناھايىتى جىق قىلىڭلار، تەھلىل، سۇبھاناللاھنى، ۋەلھەمدۇلىللاھى، ۋە لا ئىلاھە ئىللاللاھ، ۋەللاھۇ ئەكبەر دېگەن مۇشۇ زىكىر تەسبىھنى ناھايىتى بەك جىقچۇ قىلىڭلار، دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھەدىستىچۇ مۇشۇنداقچۇ دېگەن. يەنە بىر ھەدىستە ئەمدى مۇشۇ سەئد ئىبنى جۇبەير رەھىمەھۇللا نېمىنىڭكى تابىئىنىڭ قاتارىدا بولغان بىر كىشى شۇنداق دەيدۇ. مانا ئەييامۇل ئەشر، مانا زىلھىججىنىڭكى 10-كۈنى كىرگەن ھاماناملا بۇ ئادەم ناھايىتى بەك تىرىشتى ئىبادەت قىلىشقا، ھەتتاكى بۇ ئادەم بۇنىڭدىن باشقا نەرسە ئۆزى تۇتۇۋالالمايتتى دەيدۇ. زىلھىججىنىڭكى 10-كۈنى، بىرىنچى كۈنى كىرگەن ھاماناملا ئۆزىنى ئاشۇ ئۇنتۇغان ھالەتتە ناھايىتى بەك قاتتىق ئىبادەتچۇ قىلىپ كېتىتتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن يەنە بىر ھەدىستە، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەبۇ ھۇرەيرىنىڭكى رىۋايەت قىلغان بىر ھەدىسى بار، شۇنداق دەيدۇكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ. ما من أيام أحب إلى الله أن يتعبد له فيها من عشر ذي الحجة، يعدل صيام كل يوم منها بصيام سنة، وقيام كل ليلة منها بقيام ليلة القدر. رواه الترمذي وابن ماجه. ئەبۇ ھۇرەيرە شۇنداق دەيدۇ. دېدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئاللا تائالاغا كۈنلەرنىڭ ئىچىدىكى بولغان ئەڭ ئۇلۇغ كۈن، مانا ئۇلۇغ كۈننىڭ ئىچىدىن مۇشۇ زىلھىججە، يەنى 10 كۈندىنمۇ ئۇلۇغ بىر كۈنچۇ يوق. مانا 10 كۈندە قىلغان، شۇ زىلھىججىنىڭكى 10 كۈندە قىلغان، 10 كۈننىڭ ئىچىدە بىر ئادەم بىر كۈن روزا تۇتقان بولسا، مانا ھەر كۈنلۈك تۇتقان روزا بىر يىللىق تۇتقان روزىغىچۇ باراۋەر كېلىدۇ. شۇ كېچىسى بىر كېچە قايىم بوپتۇ ئادەم. كېچە-كېچە ناماز ئوقۇپ، زىكىر تەسبىھ ئېيتقان بولسا، مانا ھەر بىر كېچە ئاش قىلغان ئاش ئىبادەتنىڭكى ئۆزى لەيلەتۇل قەدىر كېچىسىنىڭكى بارابەر بولىدۇ دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسى بار. شۇنىڭ ئۈچۈن بىز ئۇ كۈندە قىلغان ئىبادەت، روزا، كېچىسى قىلغان زىكىر، تەسبىھ ۋە تەھەججۇد نامازلىرىمىزنىچۇ جىق قىلىشىمىز كېرەك. ئەنە ئۇ ئادەم ئاشۇ ناماز، مەسىلەن، رامىزان تۇتقان بولسا، شۇ بىر كۈن روزا تۇتۇپ قويساق، بىر يىل روزا تۇتقاننىڭكى ساۋابىنى بولىدىكەن ئەمدى. شۇڭا توغرا كېلىدۇ دەيدۇ ئەمدى. بىر كېچە، مانا شۇ كۈن زىلھىججىنىڭكى، يەنى 10 كۈندە، 10 كۈننىڭ بىر كېچىسى بىز ئۇ كۈنى قائىم بولۇپ، ئاشۇنداق تەھەججۇد ناماز ئوقۇغان بولساق، مانا لەيلەتۇل قەدىر كېچىسى قوپقانغا ئوخشاش ئاللا تائالا ساۋاب بېرىدۇ. ئۇنداق لەيلەتۇل قەدىر كېچىسىنىڭكى ئەھمىيىتى، قىممىتىنى بىز بىلىمىز. بۇ لەيلەتۇل قەدىر كېچىسى دېگەن 1000 يىلدىنمۇ، مانا 1000 ئايدىنمۇ يۇقىرىچۇ پەزىلەتلىك بىر ئاي. يەنى دېمەك، شۇ كۈنى ئاشۇنداق، شۇ كېچىسى ئاشۇنداق ئىبادەت قىلساق، لەيلەتۇل قەدىردىنمۇ ناھايىتى ئەپزەل بىر ئىبادەتچۇ قىلغان بولىمىز. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ ئۈچۈن دىققەت، ئەھمىيەتچۇ بېرىشىمىز كېرەك. يەنە بىرسىدىن ئاندىن كېيىن بىز ئەمدى شۇ بايرام كۈنلىرى بىر-بىرسىنى تەبرىكلىشىمىز، بىر-بىرسىنى مۇبارەكلىشىمىز، ھېيتلىشىمىز شۇ كېرەك. مانا ئاللا تائالا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ. جۇبەير ئىبن نۇفەير رەھىمۇللانىڭكى رىۋايەت قىلغان ھەدىسىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەسھابلىرى بىر-بىرسىگە مانا بايرام كۈنلىرى ئۇچراشقان ۋاقىتتا ئۇلار بىر-بىرسىگە دەيتتى، تەقەببەلاللاھۇ مىنكە ۋە مىنك. ئاللا سىلىدىن ۋە بىزدىن، بىزدىن ۋە سىلىدىن قوبۇل قىلسۇن. ئاللا رازى بولسۇن، دەپ بىر-بىرسىنى تەبرىكلەپ، مۇشۇنداق قىلىدىغان ئىشچۇ بارتى دەيدۇ. ساھابىلەر قىلغان بولغاندىن كېيىن، بىز بۇ ساھابىنىڭ قىلغان ئىشىغا ئاساسەن داۋاملىق بىزمۇ بىر-بىرىمىزنى تەبرىكلىشىمىز، مۇبارەكلىشىمىز، سالاملىشىمىز، ھېيتلىشىمىزچۇ كېرەك. بۇ بىر بايرامنىڭكى بىر ئىپادىسى بولغان بولىدۇ. بىزنىڭكى ئەمدى بۇ بايرامغا ئالاقىدار بولغان دەرسىمىز مۇشۇ يەرگىچىلىك بولدى. يەنە بىر قېتىم كۆرۈشكىچە يەنە ئاللاغا ئامانەت قىلىپ تاپشۇردۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. بني الإسلام على خمس، خمسة أركان في الدين، صوم وصلاة وزكاة، حج والشهادتين. شهادة أن لا إله إلا الله وأن محمدا رسول الله.